très expérimenté. Même si t'as pas une heure et demie. Non, non, non. Mais allez, mais. Non, Tatsuo, j'ai même juste... même j'ai Gorilla, أقوى joueur في العالم في FIFA. جيبو باش يلعب يقعد 10 ايام ولا 5 ايام ما يلعبش ما يجمسش مانيات ما يلعبش بالكلوب تشوفك كيفاش يلعب تقول لي اكسبيريونس لا درجه ثانيه مي ميم غوريلا